سنڌ حڪومت ۽ پوليس جي اعليٰ آفيسرز ۾ ڇڪتاڻ جي اندروني ڪهاڻي سامهون اچي وئي آهي. سنڌ حڪومت ڊي I جي عبدالله شيخ خلاف سيڪريٽريٽ اسٽيبلشمينٽ جي ڪارروائي جي سفارش ڪري ڇڏي آهي. Chief secretary D I G Abdullah Shaikh خلاف ڪارروائي لاء اسٽيبلشمينٽ ڊويزن کي خط لکي ڇڏيو آهي. Chief secretary D I G Abdullah Shaikh خلاف ڪارروائي لاء اسٽيبلشمينٽ ڊويزن کي خط لکي ڇڏيو آهي. آء جي سنڌ 20 گريڊ جي آفيسر خلاف ڪارروائي جي سفارش ڪئي آهي. خط ۾ چيو ويو آهي ته عبدالله شيخ خلاف ڪارروائي ڪئي وڃي. ٽيليفون لائين تي موجود آهي ڪراچي مان ڪي ٽي اين نيوز جو چيف رپورٽر وحيد راڄپر. جي وحيد راڄپر، ڪهڙا اپڊيٽس آهن؟ جي سنڌ پوليس جي جيڪي اعليٰ آفيسر آهن ان جي خلاف جيڪو ڪارروائي جو هن وقت شروعات ٿي چڪي آهي، آغاز ٿي چڪو آهي. حڪومت جيڪي سنڌ حڪومت ۽ پوليس جي جيڪي اعليٰ آفيسر آهن ان جي جيڪو ان ۾ اندروني جيڪي ڪهاڻي آهي اها به سامهون اچي وئي آهي. سنڌ حڪومت ڊي I جي عبدالله شيخ جي خلاف جيڪو آهي مس ڪنڊسٽ جي رپورٽ جيڪو آهي اها ڪڍي ڇڏي آهي. سيڪريٽري اسٽيبلشمينٽ کي ان حوالي سان جيڪو آهي رپورٽ به موڪلي وئي آهي، ڪارروائي جي سفارش ڪئي وئي آهي. چيف سيڪريٽري طرفان ڊي I جي عبدالله شيخ جي خلاف ڪارروائي لاء اسٽيبلشمينٽ کي خط لکيو ويو آهي. آء جي سنڌ پوليس جي سفارش تي گريڊ 20 جي جيڪو آفيسر آهي عبدالله شيخ ان جي خلاف هيء ڪارروائي ڪئي وئي آهي. ان حوالي سان ليٽر به باضابطه طور تي لکيو ويو آهي. لکت ۾ ان حوالي سان سفارش ڪئي وئي آهي. عبدالله شيخ جي خلاف ڪارروائي ڪئي وڃي. سنڌ حڪومت ان حوالي سان سيڪريٽري اسٽيبلشمينٽ کي جيڪو آهي اهو خط به لکي ڇڏيو آهي. اڇا وحيد راڄپر اهو به ٻڌائجو ته اين سي او سي پاران سنڌ حڪومت جي ويڪسينيشن مهم جي واکاڻ ڪئي وئي آهي، ڪهڙا تفصيل آهن؟ جي جيڪا ميٽنگ ٿي ان ۾ سنڌ حڪومت جي طرفان بريفنگ ڏني وئي، بريفنگ کان پوء اين سي او سي سنڌ حڪومت جي جيڪي ويڪسينيشن مهم آهي ان جي ساراهه ڪئي آهي. سيڪريٽري صحت جيڪو ان حوالي سان بريفنگ ڏني آهي. سيڪريٽري صحت ذوالفقار علي شاهه جو چوڻ آهي ته اين سي او سي جي مطابق سنڌ حڪومت هن وقت تائين گذريل 7 ڏينهن ۾ روزانه جي بنياد تي جيڪو 2,50,000 جيڪو ويڪسين لڳايون. اين سي او سي جي جيڪو رڪارڊ موجب سنڌ حڪومت تعليمي ادارن ۾ به 30,000 جيڪو ڊوز لڳايا آهن. سيڪريٽري صحت جو ان حوالي سان چوڻ آهي اين سي او سي سنڌ حڪومت ۽ ويڪسين ويڪسينيٽرس جي محنت جي جيڪو ساراهه ڪئي آهي. ذوالفقار علي شاهه اهو به چيو ته صحت کاتي اين سي او سي جو جيڪو پيغام آهي اهو تمام جيڪو آهي ويڪسينيٽرس تائين پهچايو آهي. جي. ٺيڪ آهي وحيد راڄپر اپڊيٽ ڪرڻ لاء اوهان جي وڏي مهرباني.